أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليك يا مولانا يا أمير المؤمنين علي بن أبي طالب. السلام عليك يا مولانا يا صاحب العصر والزمان. ماہ مبارک رمضان ہم قرآن صامد نڈے سے مربوط و ہم قرآن ناطق سید الاوصیاء مولا امیر المؤمنین علیہ الصلاة والسلام نا قرآن صامد نا دے فرس کی دی فردمو چنل زینوک شهر رمضان الذي انزل فيه القرآن دی قرآن کریم پو نازل بس پیت پی و خدای طرفنا بس پیت پی الزین. اما قرآن ناطق مولا امیر المؤمنین علیہ السلام ندے فرس مربوط کی دی فردمو چنل زینوک سید الاوصیاء یرنگ ننگی مولای فحق پو خدای طرف لسکت پیت پی شہادتی کتھن میت پی الزین. ولذا شیعیان مولا امیر المؤمنین علیہ السلام لا لیگ سنا سزاوار نبرمو ان دی فردمو چنل زینوک اغا امیر المؤمنین علیہ الصلاة والسلام تبلیغ با کھری فقب فضائلنا مناقبنا مظلومیت کن نشر تاما. دیرنگ اتنگا روز جمعہ دعائے ندبہ زربیت پی جگ انان دی دعائے ندبے فراز کتنوک حضرت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم زبان مبارکی کنا دی مولا پہ فضائل کن بیان باسوں سید. لذا مناسب شس دے جملات کا تو حضرت فقہ فضائل انت خدم اللہ اشارہ با. وقال من كنت انا نبیہ فعلی امیر. پیغمبر اس کا سلموس گا سچگی نبی اننا علی فقہ امیر ان پادشاہن. وقال أنا وعلي من شجرة واحدة وسائر الناس من شجر شتى. أنا علي زرنا لقسوكس تيجي شتاغنين باقي ميون مختلف لقسوكس كوني شتاغنين. وحله محل هارون من موسى. پیغمبر فیقبوز مولاي فیقبو حضرت موسیٰ شتا ہارون لچ جائے گا نہ مقام چیود نہ دے مقام پہ ایک شخص. کسل موسیٰ علی انت منی بمنزلت ہارون من موسیٰ. موسیٰ شتا ہارون لچ منزلت نہ مقام چیود نہ یرنگی شتا دے نہ مقام پویود الا انہو لا نبی بعدی. حضرت ہارون نبی ان مین یرنگیر یبن نبی مین نبوت پمت باقی تمام منزلت پو یرنگی شتیا ثابت یود یا علی. وزوجہ ابنتہ سیدت نساء العالمین. مولا امیر المؤمنین پیغمبر فیق پوز کھری بمچچو سیدت نساء العالمین زنگ بس ازدواجا نکیوس. وحل له من مسجده ما حل له وسد الابواب الا بابا. مسجد ازگون گنگ ما بن بس مسجد یومی تمام ازگون بن بس فقط مولا امیر المؤمنین ازگو فسجاس. ثم اودعه علمه وحکمته. پیغمبر از کری علم و حکمت کن گنگما مولا فیق پیشتا ودعنا امان اللرتاس. فقال انا مدینة العلم وعلی بابها. کسل مزنزرنا علم شهر بو ان علی زرنا دے علم شهر ازگوین. فمن اراد المدینة والحکمة فلیاتها من بابها. گاسو چگ علم شہر پن حکمت شہر پن یون نقسمنا دزگوز یون مرغشین. ثم قال انت اخی ووسی ووارثی. دلجوک پہ کا کسلمس پیغمبر سیرنگی فنوین نیوسین جانشین نرگو ملین نیوارثین.
لحمك من لحمي ودمك من دمي يريم شاوزرنا رسول الله الشين يري خون بوزرنا خوني شتغنين وسلمك سلمي وحربك حربي سوزيارن ندس ثمو بنا رسول الله لثمو بسين يرن نشمسيو دكدوغنا نشمسيو دكدوغسين والإيمان مخالط لحمك ودمك كما خالط لحمي ودمي जिस तरह रसूलुल्लाह शनक खगनुक ईमान पुग्रिम सैयदना यरी शना यरी खगनुक ईमान पुग्रिम सैयद या अली وأنت غدا على الحوض خليفتي حسكا حوز كوثرك نشتا يرن تنجين وأنت تقضي ديني وتنجز عداتي ندين بلنكن معنوي بلنكن جن ما يرز أدا بچين وعدان يرز محققنا وفا بچين وشيعتك على منابر من نور مبيضة وجوههم حولي في الجنة وهم جيراني حسك قيام الليل الشيعان نور من بركتك يوتين مبيضة وجوههم حولي في الجنة أردون بركة نور نقنسي جنة أدراف يوتين وهم جيراني كونزرنا يكم تسبت وزلاني مرلل شين يا علي ولولا أنت يا علي لم يعرف المؤمنون بعدي غمت بلجوك بك يا علي يرن معيار مؤمنين غمت بلجوك بك يرن متسوك بنا مؤمن كن ششس من ما يا علي مولا أمير المؤمنين مجسم إيمانين معيار مؤمن منافقين كوري تمام خرقنا شان يغنوغ إيمان بمخلوق نقرم سيد بذات چگين مظلومية مولا أمير المؤمنين للتوس دي إيمان ينغن سيد بخجا بتام تكتركيوس مسجد يغنوس كت بنا أرزبس ميونيس علي مسجد yang chia song min tsuk Ali yang masjid yang cha tsuga Ali sang fiaq ba tsuga sallallahu alayka يا مولانا يا أمير المؤمنين يا أخا رسول الله صلاة كثيرة تامة اللهم لعن قتلهم وظلمه إلى يوم القيامة الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية أمير المؤمنين والأئمة عليهم السلام اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان واجعلنا من خير أعوانه وأنصاره برحمتك يا أرحم الراحمين.